أبزن زحلفا قنيات عالمنا بعد دس زي بالزينة أبعاب شاقلوت كتأتو مغنى كلاتنا نعزبو زغننا قداي أتو قداي ولا كوا بزتفل عليكي إلاتات نايت عودي كقلت انت تنحى زعابي أدهبو ناي حزب عالم كركب زخالقن ودبت عنا عالم بمنقدي لعلواي دايركتر جنرالو دكتور تيدروس أدحانم جيرو بزعبازي حدقين حمام علاو مقلتي دحر موسي نيرو ودبت عنا عالم أبزوتو مقلتي أزي بمانكي بوكس وي بأحتروت قال ام بوكس تباهيلو زصواع فيروس أب أفريقيا صنحو زرقها ناي تلابع الند أنه وسقي متسخم زلون إذا خا نا أفريقيا تراي زيكونس نملا عالم عبس قاعد كوينو يقلاقل كم زلون إيو أفليتو بزي فيروس زتلخ فسب أب شودن ترخيبو زبل زيناون لعل رعدي أيو أسعيبو زلون ودبت عنا عالم نازم مقلت زوجها دحري مسكفلي هسوس ناي حكمنا قداي ناي ودب حبرات هاجرات زجبرو ركب كوينو نا أفريقيا مأكل مكلخالن مكوتصارن حمامات كأب وجنو كابز حلف سولس هسوس ناي مانكي بوكس هزباوي إمرجنسي كمز أوجه أيو أفليتو بمسارات مقلتي ودب حبرات هاجرات كابزوم كسب حجة مزجيوم زلوا متن ملكفتن موتن أتوم 96 مئتاويت أبحنت هاجر أيام زركبو أتا بز حدا جنيا فيروس أزيات هاسيا زلا هاجر ديمقراطياويت ريبوبليك كونغو خوينا كسب حجي أب أفريقيا تمزجيبو زلا متن ملكفتي قاستات 14 بيت حزر لخوينو كسب حجي لعلي 524 سبات بسنك زي فيروس أب أفريقيا كم زموتو أيوز قلت أتن تمرامرت سنة فلتت أزي زي شاغلهم زلو قداي أزي فيروس بعينتو حدشين كابتوم قدم حجي زنبرو عينتات كا أزيو زتفلين بمقانيو أتخال بزيادة زي شاغل زلو قداي كا أزي حمام كابتوم قدميو زنبرو عينتات فيروس أزيو حدا جنيان لعلنا نتحللاف كقلت زلوون بمقانيو نمغانو زينا عالمنا نابداغماي والشباكة أتوات سجي زلو حدا جنيا فيروس مانكي بوكس انتايو تلابع حمام مانكي بوكس ب ام بوكس تبهال فيروس كاب انساتات ناب سبات كم اون كاب سبات ناب سبات زما حلالف ازي حدقني حمام ايو از فيروس دابل سرت ناي دي ان زلون اب سباتن كالوت مطبوتن زخونو انساتات بفولي زرئن زما حلالفني از فيروس اب سباتن انساتاتن مس زرعايون مستم اوفال ويكا ناينقاقو قرص زلون فيروساتن كم زمدب ايوم كيلاتات فيرولوجي زغلصو أزين قاقحة وقرصي ولا قا أب أكلات نايتيز تلخفسب وي انسساب بقول طف نخيس فحفح نجزي أزدنا وجيو انتقنا أبتم دقومات عقمي سبنت تتصارنت زلهم سبات جن بقول طف كس فحفح كم زخيلي زفلت كرم حجز ترى أيو فيروسات ناي مانكي بوكس أب كل تزخفاليهم أزوم بعينتهم أب كل تزخفلو فيروسات نايز حمام كليد حادن كليد تنتبهيلهم يوم السوع أزوم كل عينت نايز فيروس أب استفلالي جزية ترى يوم زنبرون بفلاي كليد حادة لعل ناي مسفحفحن موت ناي مسعابن عاقم كم زلوا أيوم كإلاتات ناي تعود زجلسو أز حمام مس حمام بديدو أزيو لعل من مسسال إيو زلوا بزي كازي مسكان بعال سارس HIV بوليون لعل من مسسال زلوا أزي نتي فيروس بقطتا على لقا ناي مكلغال مسرح أزيو كبيدن بزح ناي لابراتوري مرمران نمقبار زقددن كم زقبرويو زنقر أزي فيروس أب عالمنا أب شحنت شعاتة 250 تاني نفالا ما قزي ترقيبو نازي فيروس زرقبه بريفن فان ماغنس زبحال كوينو أب لابراتوري ناي كوبنهاجن دنمارك يرقيبو أب لعل ساريتن أنقربيتن ويكا كرابس زمقبو أحباي أب زقبر زنبر مصنعتي زترقبه سلازخونه كايو بسم هبي مانكي بوكس الناتا بحاله زصواع زلو أتي أزي زقرم نقرقن أب دحيروم زتقابرو مصنعتات أتوم كاندي منشي نايزي فيروس أتوم أب مصنعتي زركبو عليتات هباي زي كونس أتوم أب تروبيكاوي كبابيتات ناي معرابن مأكلاين أفريقيا زركبو متبوتي انساتات كوينوم مصنحومي أزي فيروس نفلا ما أوان أب دك سبات استرعيلو أب شحنت شعاتة 107 أب ديمقراطياويت ريبوبليك كونغو إيو نيرو حكاي منتي أبتا هاجر أقاتيمو زنبرة حمام بديدون مقوتتار أب زقال سولو زنبرو أوان أيوم نازي فيروس أب سبرقي ومو كابتي أوان ندحركا أب سبن انساتات زركب حدقنيا فيروس تبايليو أب داتا سفيرو زركب حمام مانكي بوسك بدحري أب ديمقراطياويت ريبوبليك كونغو مخصاتو كأس نابلة كسفحفح إيو جميرو أب استفلالي أوانتكا أب نيجيريا أمريكا سودان عد إنجليز
ሲንጋፖር፣ ሪፐብሊክ ማእከላይ ኣፍሪቃ፣ ኬንያ፣ ኡጋንዳ፣ ሩዋንዳ፣ ብሩንዲ፣ ሽወደንን ፓኪስታንን ከም ዝተረኣዮም መጽናዕትታት ዝሕብሩ። ኣብ ዓመተ 2022-2023 ቫይረስ ማንኪ ፖክስ ዓለም ለኻዊ ለበዳ ኮይኑ ተቐልቂሉ ከም ዝነበረን ልዕሊ 93,327 ሰባት ከዓ በቲ ቫይረስ ተለኺፎም ከም ዝነበሩ እዩ ዝሕብር። እቲ ቫይረስ ብዙሕ ዘይጓዳእ ክልተ ዝዓይነቱ ስለ ዝነበረ ግን ኣስታት 208 ሰባት ማለት 0.2% ጥራይ ከም ዝቐተለ እዮም ጸብጻባት ዝሕብሩ። ካብ ምዝዛም 2023 ክሳብ 2024 እዚ ቀታሊ ዝኾነ ክሌድ ሓደ ዓይነት ቫይረስ ከም እንደገና ኣብ ኮንጎ ማእከላይ ኣፍሪካን ዓብይ ለብዒ እዩ ኣስዒቡ ነይሩን ዘሎን። ኣብ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ጥራይ ናይ ኣስታት 14,626 መልከፍቲ ከስዕብ ከሎ መጠን ሞት ከዓ ናብ 4.5% ከም ዝዓረገ እዩ ዝፍለጥ። ኣብ መጀመርያ ክልተ ኣዋርሕ 2024 እውን ኣብቲ ሃገር ናይ 3,576 መልከፍትን 265 ሞት ብሚእታዊት ከዓ ናይ 7.4% መጠን ሞት ከም ዘሰዓበን እዚ ከዓ ደረጃ መልከፍትን መጠን ሞትን ናይቲ ቫይረስ እናልዓለ ይመጽእ ከም ዘሎ ዘመልክት ከም ዝኾነን እዮም ክኢላታት ክገልጹ ጸኒሖም። ምልክታት ናይዚ ቫይረስ ቀልጢፎም ንኽረኣዩ ግዜ ዝወስዱ ኣይኮኑን። ክኢላታት ናይቲ ዓውዲ ናይዚ ምኽንያት እቲ ቫይረስ ብባህሪኡ ኣብ ውሽጢ ሓደ መዓልቲ ናይ ምክፋልን ምጭጫሕን ወይ ከዓ ናይ ኢንኩቤሽን ግዜ ኣብ ውሽጢ ሓደ መዓልቲ ዝጅምር ስለ ዝኾነ እዩ ብምባል እዮም ዝገልጹ። በዚ ምኽንያት ከዓ ሓደ በዚ ቫይረስ ዝተለኽፈ ሰብ ካብታ ዝተለኽፈላ መዓልቲ ጀሚሩ ኣብ ውሽጢ 4 መዓልቲ እኹል ምልክታት ከርኢ እዩ ዝጅምር። ልዑል ዓቕሚ ተጸዋርነት ናይ ኣካላት ዘለዎም ሰባት ግን ኣብ ገሊኦም ክሳብ 3 ሰሙን ኣብ ገሊኦም ከዓ ካብ 2 ክሳብ 4 ሰሙን ክጸንሕ ይኽእል እዩ። እዚ ከዓ ዓይነትን ሓደገኝነትን ናይቲ ቫይረስን ናይቲ ዝተለኽፈ ሰብን ተጸዋርነት እቶም ወሰንቲ ነገራት ከም ዝኾኑ እዩ ዘርኢ። እቶም ዝረኣዩ ምልክታት እውን በዚ መንጽር ካብ ሰብ ናብ ሰብ ይፈላለዩ እዮም። ብማንኪ ፖክስ ቫይረስ ዝተለኽፈ ሰብ ዘርእዮ ቀዳማይ ምልክት ረስኒ ናይ ሰብነት እዩ። ንረስኒ ኣካላት ስዒቦም ከም ሰሓ፣ ሕማም ርእሲ፣ ቃንዛ ናይ ጎሮሮን ጨዋዳታትን ሕቖን፣ ድኻምን ረሸሽታን ናይ ሰብነት እዮም ኣብቲ ሕሙም ዝረኣዩ። እቲ ካልእ ዝዓበየ ምልክት ናይዚ ቫይረስ ኣብ ቆርበት ዝረአ ዕንፍሩር ወይ ከዓ ቁስሊ እዩ። ብዝሒ ናይዞም ኣዝዮም ዘሰሓዩን ዘቐንዝውን ኣቑሳል ካብ ሰብ ናብ ሰብ ዝፈላለዩ ኮይኖም ክሳብ ልዕሊ 100 ኣብ ሓደ ሰብ ክረኣዩ ዝኽእሉ እዮም። እዞም ኣቑሳል ወይ ከዓ ዕንፍሩር ቀስ እናበሉ ዝዓብዩን ብዙሕ መጠን መግሊ እናሓዙን ስለ ዝኸዱ ከም ሳዕቤኑ ልዑል መጠን ቃንዛ እዮም ዘስዕቡ። እቶም ቁስልታት ኣብ ዝኾነ ክፋል ኣካላትና ክወፁ ዝኽእሉ ኮይኖም ብብዝሒ ዝረኣዩሎም ክፋላት ኣካላትና ከዓ ገጽ፣ ኣፍ፣ ከብዲ፣ ኢድ፣ ጻዕዳ እግሪ፣ ጎሮሮ፣ ረቃቂቶ፣ ከባቢ ብልዕትን ማሃንቱስን ዝኣመሰሉ እዮም። ብተወሳኺ ኣብ ግዜ ሽንቲ ደገ ቀልቀል ልዑል ቃንዛ ከም ዝፈጥርን እዩ ዝሕበር። እዚ ቫይረስ ካብ ሰብ ናብ ሰብ ብቐሊሉ ክመሓላለፍ ዝኽእል ብምዃኑ እዩ ዝዓበየ ስግኣት ፈጢሩ ዘሎ። ሓደ ሰብ ካብታ በቲ ቫይረስ ዝተተሓዘላ መዓልቲ ኣትሒዙ እዩ ከመሓላልፎ ዝኽእል። ንኣብነት ሓደ ሰብ ገና ኣብ ዝኾነ ምልክታት ናይ ሕማም ከይረኣየ እንከሎ ነቲ ቫይረስ ናብ ካልኦት ከሕልፎ ይኽእል እዩ። ብሓፈሻ ሓደ ሰብ ካብታ ዝተለኽፈላ መዓልቲ ክሳብ ቁስሉ ሙሉእ ብምሉእ ነቒጹ ካብ ኣካላቱ ዝሓዊ ነቲ ቫይረስ ናብ ካልኦት ሰባት ከሰጋግሮ ይኽእል እዩ። እዚ ቫይረስ ካብ ሰብ ናብ ሰብ ብዝህሉ ምቅርራብን ምትንኻፍን እዩ ዝመሓላለፍ። ገለ ካብቶም ንሱ ዝመሓላለፈሉ መንገድታት ከዓ ምስ ቆርበትን ቁስልን ናይ ዝተለኽፈ ሰብ ዝግበር ምትንኻፍ፣ ካብ ኣካላት ናይ ዝሓመመ ሰብ ብዝወፀ ፈሰስቲ ማለት ምራቕ፣ ጥፍጣፍ፣ ንፋጥን ልፋጭን ካብ ኣደ ናብ ዕሸል ከዓ ኣብ ግዜ ሕርሲ ክመሓላለፍ ዝኽእል እዩ። ኣብ ከባቢ መሃንቱስ፣ ርሕሚ፣ ኣፍ መዓንጣን ዝርከቡ ፈሰስቲ ወይ ከዓ መግልታት ናይ ቁስሊ እዮም እቶም ኣዝዮም ዝለዓለ ናይ ምምሕላፍ ክእለት ዘለዎም እዮም። እቲ ካልእ እዚ ቫይረስ ዝመሓላለፈሉ መንገዲ ኣብ ግዜ ጾታዊ ርክብ ምፍጻም ዝርከብ ምትንኻፍ እዩ። ዝኾነ ምስ ጾታዊ ኣካላት ናይ ሕሙም ዝግበር ምትንኻፍ ነቲ ቫይረስ ከመሓላልፍ ዝኽእል ኮይኑ ብኣፍን ማሃንቱስን ዝግበሩ ጾታዊ ርክባት ከዓ እቶም ኣዝዮም ዝለዓለ ኣገባብ መተሓላለፍቲ ናይዚ ቫይረስ እዮም። ኣፍ ንኣፍ ተወያይብካ ብምጽናሕ ዝመሓላለፉ እስትንፋሳት ብምስዓዓም ምትሕቑቓፍን ማሳጅ ብምግባርን ነዚ ቫይረስ ካብ ሰብ ናብ ሰብ ዝሰጋገሩ መንገድታት እዮም። ልክዕ ከም ናይ ኮቪድ-19 በቲ ቫይረስ ዝተለኽፈ ሰብ
نزحزهم نجارات متنكافون قداي نايزي فيروس زجبري بلعت نجارات كداونتي شجومانو سيكستوين جالا كابتوم نازي فيروس بقليلو زم حلالفو نجاراتهم مس صوتاو ركب بزتتحازه اتم مس ودي صوتاو ركب زفصمو دك تبعاتيو جاي اتم ابزل على حدغا زلو سبات مقانومي ببزحي زغلق زلو بتوساقي እዚ فيروس ካብ እንስሳታት ናብ ሰብ ናይ መምሕላፍ ባህሪ ስለ ዘለዎ ምስ እንስሳታት እንገብሮም ምትንኻፋቱን ክንጥንቀቀሉ ይግባና ካብቶም እዚ ቫይረስ ዘለዎም እንስሳታት ዝወፁ ተሰስቲ ቁስሎም ምትንካፍ ንስጎኦም ብግቡእ ከየብሰልካ መምጋብ ምስ ስጋን ደምን ናይ ብህይወት ዘሎ ይኹን ዝሞተ እንስሳ ዝግበር ምትንኻፍ ነዚ ቫይረስ ካብቶም እንስሳታት ናባና ዘሰጋገሩ መንገድታት እዮም እዚ ሕማም ግቡእ ክንክን እንተዳ ተገይሩሉ ኣብ ውሽጢ 4 ሰሙናት ክሓዊ ከም ዝኽእል እዩ ዝንገረሉ ገለ ካብቶም ክግበሩ ዘለዎም ምክንኻን ምስ ንርኢ ሙሻብ ኣዳውካ ብተደጋጋሚ ግዜ ብሳምናን ሳኒታይዘር ምጽራይ ምስ ሰባት ኣብ ትህልወሉ ግዜ ንቁስልኻ ብግቡእ ምሽፋን ንነብስኻ ብማይ ሶዳ ጌርካ ምሕጻብ ንቁስልኻ ክሳብ ዝደርቕ بجوب مكنغانن بمايجو جيركا محتابن نزتنكفكايم نجارات كم زمخنو مجبر نقص لقاء زي محقق وحس عجباب صوتا وركب مهلاو نن مجابو مجبتات بجوب مبسالن مدهنيتك بجوب مكتتالن هتوم زلا على عجبابات مكلقال نايزي فيروسيا از فيروس مسكالوت بوحدي تريت زمت حمامات بفلايكا كم بعل نفيو فروماي عابق فنتاتا ألرجين وزت لعول من مسسال سلزلوه كابهم فليقا نمفلاتو لعول حكمناوي مرمرة زتقلبي ناي فيروس ناي دي ان مرمرة PCR اتوم ازي فيروس نمفلات زحجزونا حكمناوي مرمرة مسارحيهم امو داتان بار كمزي نريو زنحنا ازي فيروس بقليلو زمحلالفن حدغنيا مخانو نعلم كناو صاز جمر زلو اتي زياده زسق زلو نغركا እዚ ቫይረስ ካብቶም ቅድም ሕጂ ዝተራዩ ዓይነታት ናይዚ ቫይረስ ኣዝዩ ዝተፈለየን ኣዝዩ ሓደገኛን ብምዃኑ እዩ ስለዚ ንዑ ዝኸውን ክታበት ክሳብ ስራሕ ብዙሕ ሰብ ከይህልቕ ተሰጊኡ ዘሎ ምናልባት ከም ናይ ኮሮና ነዚ ቫይረስ ኮነ ኢሎም ኣብ ላቦራቶሪ ዝሰርሕዎን ዘርግሕዎን ክኸውን ይኽእል እዩ ዝብል ግምት ከዓ ነቲ ዝለዓለ ስጋኣትን ሻቅሎትን ፈጢሩ ዘሎ ዛዕባ እዩ መወዳእቱ ንዓለምና ናብ ዳግማይ ውሸባ ከም ጣጡ نخي جبرا كأيو عابي سقات فتيرو زلو سلازي ما قالو تبقالو نحناون نزلو معبالتات النات خطاتلنا زدلي قدما مقربات كنجبر يدلي